السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. تنادى أماسين تو يكود أشاكو بيبو نباري حديث طرما دعا دبول عشيري أري دعا غو پاچه آفه يوغا سوجي تونغو غاني الله حتين دينو مومي فجر نماز پا پیرے نوما ایری دعا لے گو تونین یو پایا میں اللہ میں تو دون لارے دعا لے دبو پی دے دو دو ایری دعا گو سسمی میں پچھیں آپ یوگا زو جی تونگو گانے بیرو اللہ ہاتھیں دینو مولیم تکو گارو میسی کانے یوگا ایری میسی کانے بوا گانے اللہ ہاتھیں دینو مولیم ميسي ها الله يألوم أجيجي لاري نيمت توبيد دي ميسي ها تاموغو تيجي نيسوين ميسي ممياري توغو ميجي لونغي ليتي او يوتي اي نتو يه ميسي غا قوي دواري اري لونغي ليغا بابيو ليسوين چنو يه پنسي موري آنو چنو پيلاي مي چنو يه ميسي غو كون لوبي مي بروغا چنو یہ میسی گو کاؤں پیا میرو لو پی نائی میں ایری دوگو چنو ہا چنو یہ پیسے مورے آنو پی لائی میں میسی ہے تانبو اللو میں چیچے لارے ایری میسی ممی آرے یوگا کانے یوگا گانے اللہ ہاتھیں دینو مولے میں نرکو گا نونا یوگا نونا یوگا گانے بیرو لے اللہ ہاتھیں دینو مولے میں نرکو گا رو لے پھتے یوگا ایری یوگا گانے بیرو لے اللہ ہاتھیں دینو مولے دی یوگا تاؤں سلوں ہاں کمی آرے یوگا رے پھر دے اللہ میں چیمہ لارے یوگا رے پھر دے دو دو حدیث تو رہے ماں تمانم یا جی صلی اللہ علیہ وسلم دعا دبو کو تے میرا رے اللہ میں تو تاؤں لارے دعا لے سورہ یاسین لاؤ شیر دعا لے موبو سورہ تبارک اللہ دی لاؤ شیر دعا لے موبو سورہ رحمان لاؤ شیر دعا لے موبو سورہ کل واللہ احل لاؤ اے دلاؤ لی بے اللہ میں تو دون لارے دعا لے دبو پھر دے داگو میسی میاں اللہ چمہ پا فجر نماز پی رہیں تونجیں دی دعا لے کو یو پھلائی پا اللہ دی یوگا زو جی تونگو گانے حفاظ اللہ تو مو میں تین تین و مو میں ایری دعا لے کا بالے سبحان اللہ العظیم و بحمدی سبحان اللہ العظیم و بحمدی داغو تونی پایا میں سبحان اللہ العظیم و بحمدی سبحان اللہ العظیم و بحمدی سبحان اللہ العظیم و بحمدی فجر نماز پا بیرے نو ما داغو تونی یو پا با نو تا حدیث دبو ما تسٹھے ما دعا تکولے لارے ایری دعا گو با یو پا با سو بیرو لاشی رارے ایری دعا گا اللهم إني أسألك من ماء عندك وافض علي من فضلك وانشر علي من رحمتك وأنزل علي من بركاتك دي دعا ليكو بعد سدما يبابوتو لا شيطاري اللهم إني أسألك من ماء عندك وافض علي من فضلك وانشر علي من رحمتك وانزل علي من بركاتك الله دي يوغا سوجي تونغو غاني تين تين امو مي اكايوي اري دعا اشي گو مياين لے سبحان الله العظيم و بحمده گو ني دي نه اميا فجر نماز پا بي دي ناو تونغي پا بوتو ممي دي نه سوسم اميا جو پا با وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.